بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ اے باروا گوشاں کہ واجہ صلی اللہ علیہ وسلم گوں کافراں سوشل بائیکاٹ کتا، یعنی کہ مقاطعہ گوشتگے، قطع تعلق کتگے۔ سوشل بائیکاٹ کافراں کو باقاعدہ طور پر لکھائینتے کہ بی واجہ صلی اللہ علیہ وسلم گوں، آئی خاندان گوں، یا ہرچ مسلمانے واجہ صلی اللہ علیہ وسلم حمایت کنگیں، درائیناں گوں سوشل بائیکاٹ یعنی کہ کنیں، مقاطعہ کنیں۔ تو مقاطعہ شکل اے بیتا کہ کاروبار کت نہ کنے، نکاح کت نہ کناں، چیز خرید و فروخت کت نہ کناں، ہچ چیز کت نہ کناں۔ اور درائیں چیز بند بہ باں، ورگ بھی بند بہ بی۔ تو اے پیم باقاعدہ طور پر یک مردے استا اور باقاعدہ لکھائینتے کافرے درائیں سرداراں ہما معاہدہ سرا دستخط کو اور گوشتے کہ بی ہرچے اگر نظر بندی شاں کنیں، مشاں گوں یعنی کہ بائیکاٹ کنیں، اگر ہرچ مردمی اشانی مدد کو، آئی خیر نہ نا۔ درائیں کافراں مل مشورہ کو، باقاعدہ یک معاہدہ لکھتے، دستخط کتے۔ ہما لکھوکے مردم استا، آئی نام منصور۔ آئی معاہدہ لکھت، لکھگنگ و ہور آئی جو دست تاں، آ فالجا گتاں، شل بیتاں، کار یل داتے، ناکارا بیتاں۔ تو بہرحال کافراں ہبر ٹپینے کوشش کو، بلے ہبر ٹپی نہ۔ تو بہرحال چیزے وقت گوزگا لگے۔ اے بائیکاٹ سوشل کجام وقتا بیتا؟ واجہ صلی اللہ علیہ وسلم نبوت ہفتمی سالا، یعنی کہ ہما وہدی کہ واجہ صلی اللہ علیہ وسلم نبوت اعلان کتا، پیغمبری اعلان کتا، تو ہفتمی سالا ایشاں جو استیں سوشل بائیکاٹ جو استیں شروع کو۔ سوشل بائیکاٹ ہمیکیا کتے، ایشاں بازیں حربہ استعمال کتا، یعنی کہ مسلمان جتگاں، تشدد کتگاں، شہید کتگاں، بلے ایمان مسلمان وتی یل نہ داتا۔ ہما مسلمان باز تنگ کتگنتے، بلے آیاں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ساتھ داتا، وشیں قرآن ساتھ داتا کہ پشتا جو سے ناتتگاں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم پتے برات ابو طالب، آئی ابی واجہ صلی اللہ علیہ وسلم بھرپور حمایت کتا، واجہ صلی اللہ علیہ وسلم یل نہ داتگی۔ دگہ واجہ صلی اللہ علیہ وسلم جو بنی ہاشمی خاندان بیتگاں، ابو طالب یعنی کہ ناکوزت بیتگاں، واجہ صلی اللہ علیہ وسلم پتے دگہ ناکوزت بیتگاں، واجہ صلی اللہ علیہ وسلم ناکوزت بیتگاں، آیاں ہم واجہ صلی اللہ علیہ وسلم ساتھ داتا، یل نہ داتگی۔ مسلمان تو نہ بیتگاں، بلے واجہ صلی اللہ علیہ وسلم یل نہ داتگی، سوائے یک مردیے، آئی نام بیتا ابو لہب، کہ آ بھی جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم پتے برات بیتا، بلے آئی جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم سخت مخالفت کتا۔ واجہ صلی اللہ علیہ وسلم لوگ والانی بھی سخت مخالفت کتگی۔ اور واجہ سر گویا کہ ابو جہل، ابو لہب دوئیں ہمے زمانگے فرعون بیتگاں، ٹھیک ٹھاک دشمن بنتگاں واجہ صلی اللہ علیہ وسلم۔ تو کتاباں لکھتا کہ اے زمانگ انچو بیتا کہ مسلمان نکی شدیگ بیتگاں اور کسانیں کسانیں گونڈو چک بیتگاں، معصوم بیتگاں، ایشاں پریات کتا، اے لوگانی تہا بیتگاں، پریات کتا، بلے ہما کافرانی دلا زنگ لگتا۔ تو ابو طالب یک زمینے استتا بالکل مکہ نزدیکا، تو ابو طالب ءَ جو استیں زرتاں، اے مسلمان زرتنتی، اے دگہ خاندان مردم زرتنتی، گوشتنتی برے نی وتی لوگاں یل دئیں، چیا کہ ایشاں جائیداد بھی ضبط کتا بیتگاں۔ انچو کہ غزوہ بدر ٹیم ءَ من شمارا گوشت کہ منی یک براتے استے لندن ءَ، آئی ءَ گوشتا کہ بھی مفتی مینک یک باز مبنی عالمے یورپ ءِ تہا، انگلینڈ ءِ تہا باز مشہوریں عالمے، آئی ءَ گوشتا کہ ہما جو غزوہ بدر ءَ جو استیں شتا بیتگاں ہما قافلہ ءِ چاپہ ءِ جنگا کہ من جو استیں پدا تحقیق کو رندا واقعی انچو بیتا کہ مسلمان وتی چیزانی زیرگا شتا بیتگاں کہ اے موقع یعنی کہ نظربندی، سوشل بائیکاٹ ٹیما ہی ایشاں جو استیں مسلمانانی جو استیں چیز زرتگاں، پگتگاں، ضبط کتا بیتگنتے، ورگی چیز بیتگاں شر، دگہ کارآمدیں چیز بیتگاں شر، یعنی کہ تلوار بیتگاں شر، ہتھیار بیتگاں شر، ہما تلواراں گوں، ہما جو استیں تیراں گوں جو استیں شکار کتگ، درائیں جو استیں ضبط کتا بیتگاں کافرا اے سوشل بائیکاٹ ٹیما اور اے نظر بندی جو استیں وقتا ساعتا۔ تو مسلمان ہمے پیم باز تکلیف تہا ایں۔ انیگیں مردماں جو استیں یقین بکنے، دلا جو استیں مردمے یعنی کہ بالکل عجیب کیفیت منی بیگیں۔ من صحیح سی گوشت بھی نہ کنگا آں۔ انچو حالت ما غزہ ءَ بچاریں یا بلوچستان ءِ جستیں حالت انچو مئے دیما آیگ ءَ کہ ٹھیک ٹھاک آیانی لوگاں ضبط کنگ، آیانی جستیں چیزاں برگ، ہمے پیم جستیں کافراں مسلماناں گوں جستیں کتا بیتا۔ اور دگہ حالت بھی بازیں انچو استاں کہ ہمے زمانگا واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اجازت داتاں کہ بھی شما جو استیں ہجرت کت کنتے، دگہ ملکا شت کنتے۔ اولی تو ہجرتا مسلمان شتگاں، چیزے مردم بیتگاں، تو اے وہدی بھی مسلماناں یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم اجازت دات، تو دومی رندا پدا شتاں حبشہ یا ملک ایتھوپیا۔ تو مسلمانانی تعداد تقریباً صدے قریب قریب شتاں۔ چیزے یعنی کہ 18 جو استیں گوشاں کہ جنین بیتگاں اور تقریباً 83 یا 84 جو استیں مسلمان بیتگاں، ایشاں دومی رندا بھی اے شتاں ایتھوپیا۔ تو 3 سال تک مسلمانانی نظربندی بیتا، 3 سال تک۔ 3 سال معمولی جو استیں عرصہ نہ نا، 3 سال یک جو استیں باز بلائیں جو استیں عرصہ ہے۔ واجہ صلی اللہ علیہ وسلم 50 سال رستا تو دگہ کافر بیتگاں، آیاں وت آواز چست کنگ شروع کو، ہمے گوشتے کہ بھی مئے پدا ہم مئے قوم مردماں اور جو استیں انچو مرگایاں، روگایاں، آیاں چیا ما کاروبار اجازت نہ دیں، آیاں چی واسطہ ما جو استیں ورگ اجازت نہ دیں، ایشانی توکا کسانیں معصوم چک بھی ہستاں۔ تو اے 3 سال درمیانا اللہ رب العزت ءَ بھی مختلف جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ لہتے چیز پیش داشت۔ ہمے عرصہ یا سوشل بائیکاٹ ءِ نظر بندی عرصہ یا شب معراج بیتا۔ اور شب معراج باروا ما باقاعدہ ویڈیو اڈ کتا، شما جو استیں ہمودا پدا جو استیں بچاریتی۔ تو ہمے دورانا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ یعنی کہ سوشل بائیکاٹ ءِ ختم بیگا چہ رند 50 سال واجہ صلی اللہ علیہ وسلم بیتیں، نبوت ءِ دہمی سال بیتیں، یعنی کہ پیغمبری ءِ دہمی سال بیتیں، تو 50 سال ءَ چہ رند، چیزے وقت ءَ چہ رند، سوشل بائیکاٹ ءَ چہ رند، تو واجہ صلی اللہ علیہ وسلم یک باز مزنیں ہمدردے، باز مزنیں خیرخواہے ابو طالب آ جو استیں دنیا ءَ چہ جو استیں روتیں۔ اور ہمے چیزے وقت ءَ چہ رند، یعنی کہ حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ بھی دنیا ءَ چہ جو استیں روتیں۔ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ کتاباں لکھتاں، چونکہ مشہور جو استیں ابو طالب واجہ صلی اللہ علیہ وسلم چہ 35 سال جو استیں مزن بیتیں۔ ہمے حساب ءَ گوشاں کہ واجہ یعنی کہ ہمے 85 سال بیتیں ابو طالب ءَ اے دنیا ءَ چہ جو استیں روتیں۔ اور بی بی خدیجہ بھی جو استیں اے دنیا ءَ چہ روتیں چیزے روچا چہ رند، یعنی کہ 3 روچ چہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ ءِ 3 روچ چہ ساری، یعنی کہ 3 روچ چہ رند، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ بی بی خدیجہ بھی دنیا ءَ چہ جو استیں روتیں۔ بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہ پنچ جو استیں چک یل دنتیں۔ سابقہ جو استیں شوہر بیتی، آئی ءَ چہ یکے یل داں، آئی نام بیتیں ہند بچکے، اور چار شہزادی یل دنتیں، یعنی کہ بی بی رقیہ بیتیں اور بی بی کلثوم بیتیں اور حضرت زینب رضی اللہ تعالی عنہ بیتیں اور بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا جو استیں، عنہن جو استیں بیاں بی بی خدیجہ ءَ چہ۔ تو بہرحال واجہ صلی اللہ علیہ وسلم اے سال ءِ نام ءَ ایر کنتیں عام الحزن، حزن گوشاں کہ رنج و غم ءِ سال۔ تو بہرحال واجہ صلی اللہ علیہ وسلم گوشی، اے باز غم و رنجانی سال بیتا کہ ہمے پیم یعنی کہ نظر بندی ءِ سال بیتا۔ اور دومی واجہ صلی اللہ علیہ وسلم ہمے زمانگا طائف ءَ روتیں۔ اور طائف ءَ چے بیتیں، اودے سردار واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوں چے کناں، انشاءاللہ دگہ یک ویڈیو ما اڈ کناں، تقریباً 9 منٹ بیگیں کہ طائف ءَ واجہ صلی اللہ علیہ وسلم روتیں وشیں قرآن ءِ تبلیغ ءِ دئیگا۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔